alle! Wir sind Fuchtun, die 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 alle! ڈیویلپمنٹ پروگرام یعنی ترقیاتی پروگرام مانے کٹ ہو لگے گا خبری ہے کٹ ہو لگے ساس حکومت جو دہشت گردی بلکہ 2010 سیلاب کٹ نو لگے دلے بلکہ صوبے پر تاریخ کے سکم 80% بجٹ ترقیاتی سیوا شمیرے پر یو دل کے اگر ساس حکومت کے سیوا شمیرے پر بلی حکومت کے اندر سیوا اس مشکل لانے چھے این ایف سی اوارڈ اولو شو او اتلسم ترمیم روستو شو اس اتلسم ترمیم پر نتیجہ کی صوبو تا اختیارات منتقل شو دو صوبو دی موارے سیوا شمیرے خو ظاہر خبر دادا چھے دو صوبو دی موارے سیوا شمیرے مابا دی موارے تو صوبے با علا ادا کوئی شیشی اضافی وسائل ہوتا دستی آلی کنا دا طول نو غور دنے دا پارے جوڑی گی چھے اس نے میرے ایف سی اوارڈ آروان نے صوبے بدا مطالبہ کری چھے زمون برخہ سیوا کے دے کچھے قسم ترمیم کے زمون دی موارے زمون اختیارات سیوا شمیرے دی دا مرکز نا دی موارے صوبو تا ملاو شمیرے لہذا سکا پا مرکز کے ناس آغا خلق چھے دا ونی منر سہلیت لری دا کی کوشش دارے جی صوبے دیوال سر ہو لگئی اور صوبوں کو وسائلوں کی اس قسم اضافہ ہو لیش فاکر سازش کا دیرہ پار روان اور بیاد دیتے خبر کو انہوں کم از کم زخد حکومت وقت دا توقع کو اپنی زمان رس کو ہوگی زکر زخد حکومت کی نہیں اور زخد حکومت کو پر صوبے دیوال وسائل وارا چی ورکے زمان صوبے دیوال وسائل آگا وسائل زمان پلاس میں لگی اور محمود خان پلاس لگی اگر محمود خان پلاس نگی ہوگا زمان پلاس نگی کہ دارچا پلاس نگی زمان پا دے کے غرض دے چھے زمان پختنوں خدمت دیشی نکے کہ زمان بنیادی غرض دے نکا مگا یومت چھے زمین چھے بدقسمت ہے یہ خلق چیز دکڑوں میں بیا براشو دس بینگیری دلتا ناسی ستاسو دا پاڑی دا ملگرو دا کارکنانو ورکرو نزیادی ملگرو مشکور ما ممنون ما او ستاسو دا علاقا دا امیر حیدرخانو کسی مشکور ما چی دا دسوات سرسول امین دا او دا دسوات خلق و تخکار دا زد دا برکو ما خیراج دازیب جشگو ما حیدرخان دا چی دا دسوات سرسول امین دا پا دیار تکی چی دا پا باگانو کلیزم نامی دا او دا دسوات انتخاب کو نزا ستاف کو درما دا شکر مناسبت سرا دا شاعر آغا خلق دلتا پتے خاور سر خوڑ لے دے دلتا کی دارا او سکندر کا سر زوری کڑی او سر کی گئی اخکرو خو انجام تا رسید لے دے نمات پئی او زلی تا سر ناوی باتی بتی دلتا کی اخکرو ناوی او لابو اسپان دیار زمان پدرونوں کی اسی گی دا دور پا بدلی گی دا دور پا بدلی گی سو بدا دا وقت پیر بادو ناوی سو بدا اغیار و سازش ناوی او فکر دا بابا با پدے خاور زرغونی گی دا دور با بدلی گی دا دور با بدلی گی